الحمد لله رب العالمين، حمدا كثيرا مباركا إلى يوم الدين، والصلاة والسلام على نبينا محمد من أرسله الله سبحانه وتعالى رحمة للعالمين. منی دوست عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارک ماہ ءِ مئے شمئے 22می مجلس ایں۔ مرچی رمضان ءِ 22 تاریخ ایں۔ 22می رمضان ایں مرچی۔ و آ سرحال کہ ما اختیار کتا کہ مرچی ما آئی ءَ ہبر بکناں، حقوقانی بارہ ءَ، حق ءِ بارہ ءَ۔ چیا دو حقاں ہستاں۔ یک حقے اللہ ءِ سبحانہ و تعالی بندانی سرا، و دومی حق آئی ءَ گوشاں حقوق العباد۔ یک مسلمان دومی مسلمان ءِ سرا چے حق ہستیں؟ ہمشی ءَ باید ما بزانیں کہ مسلمان براتے، آئی حق منی سرا چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، روایت کتا امام مسلم ءَ، فرمانی علیہ الصلاة والسلام: حق المسلم علی المسلم ست۔ فرمانی علیہ الصلاة والسلام گوشتے، یک مسلمان ءَ دومی مسلمان ءِ سرا شش حق ہستیں۔ شش حق ایں مسلمان ءِ تئی سرا۔ بلے تئی برات نہیں، تئی مات پت چک نہیں، بلے تئی سیاد و وارث نہیں، انہ مسلمانے، بلے تئی ہمزبان نہیں، بلے آئی ءَ تئی سرا حق ہستیں، اسلام ءِ، مسلمانی ءِ۔ اولی حق ہمیشی، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی: اذا لقیته فسلم علیہ۔ گوشتے وقتی تو آئی ءَ گوں ملاقات کنے، اولی حق ہمیشی آئی ءَ سلام بدے۔ السلام علیکم، مسلمانانی سلامی۔ یک دومیگا ما وہدے کہ ملاقات کنیں، بایدیں ما سلام بدییں۔ وتی براتا گوں، مسلمان ءَ تری وتی لوگا مردم پترتیں۔ سلام منی دوستاں یک مزنیں ثوابے۔ آدم اللہ سبحانہ و تعالی ہنچو کہ جوڑ کو، ارواح آئی ءِ ارواح مان کنگ بیت، ملائکتان کر ملائکت نشتگتاں۔ اللہ سبحانہ و تعالی آدم استگو گوشتے، برو ملائکتان کرا، آشو ملائکتان کرا، ملائکتان گڑا سلام دا۔ اللہ فرمائیت گوشتے، اے سلام شمے تئی چک و ذریتان استیں دنیا توکا۔ و سلام منی دوستاں یک دعائی تو بزاں لوٹگے، تو گوشے السلام علیکم، بزاں اللہ ترا سلامت بکن۔ چہ بیماریاں، چہ تکلیفیاں، چہ مصیبتاں اللہ ترا سلامت بکن۔ آ پدا ترا جواب دیں، گوشتے وعلیکم السلام۔ اے یک دعائے، یک دومیگا واسطہ لوٹگائے۔ رندا ہرچی کہ دگہ لفظ ہستہ مردم بکنتے، مثلاً جوڑ ئے، شر وش ئے، چطور ئے، آیاں رندا۔ اولی چیز ہمشی سلام بدییں۔ درستان چی بہترین سلام ہمشی پورا بی بی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ و پدا دومی جوابی بدنتے۔ اولی حق منی دوستاں ہمشی کہ یک دومیگا ما سلام بدییں۔ سلام توکا چیا محبت مردم زیادہ بیتیں۔ سلام توکا دوستی مردم زیادہ بیتیں کہ اگاں یک دومیگا سلام بدنتے۔ و دومی حق نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، و اذا دعاک فاجبه۔ گوشتے اگاں ترا دعوتی دا تو آئی تی دعوت قبول بکن۔ بلے غریبے، بلے تئی حیثیت مردمی نہیں تو گوشے، بلے مسلمانی۔ آئی کرا یک دعوتی ہستی، آئی مردم لوٹائینتگا، سبارکی سرا، شامی سرا، ترا دعوت داتی، تو باید آئی دعوت قبول بکن۔ چیا آئی بزاں تئی واسطہ یک دوستی ہستیں، وہدے کہ ترا دعوتی داتا، ترا دعوت آئی قبول کنگی ہیں۔ باید آئی دعوت تو قبول بکن، برو۔ اے آئی حق ہیں تئی سرا مسلمان ہے۔ بلے دعوت من خلا درو قبول کنا نا۔ ورگ چشیں چیزے نہیں کہ یکے گوشے ما اناں قبول نہ کناں۔ اے و شریں حقے، من خلا ایشی درو قبول کن۔ اے دومی حقے کہ اگہ ترا دعوت داتی، دعوت قبول بکن۔ سیمی حق ہمشے، و اذا استنصحک فانصح له۔ اگہ مسلمانی تئی کرا اتک، ترا چی یک مشورہ لوٹتے، ترا چی یک نصیحتے لوٹتے کہ تو چے گوشے؟ مثال، یک مردمی لوگا، یک مردے اتکا زاماتیا، تئی ہمسایگ کرا، تئی ہمسایگ زان کہ تو ہمی مرد زانے کہ زاماتی وتی ہبرے آرتا، ترا جست کن، اے مرد چطورے؟ زاماتیا اتکا، ما بزیرنے گنا؟ تو بایدیں حقیقتا ہمائی بگو۔ تو بچار ترا وتی واسطہ اے دوست بی، وتی چک و جنین، وتی چک و گہارانی واسطہ، وتی مردمانی واسطہ، ہرچی کہ تو زانے ہما ڈول پورا نصیحتے بکن۔ ہمے ڈولا اگاں مثلا مردمے لوٹی یک گوشتے من تجارتی داخل بباں، دکانے پچ بکناں، گریجے پچ بکناں، آ زان کہ تو بازار ئے، تو تجارت کنگا ئے، ہمے تجارتاں بلکہ تو کنگا ئے، ترا جست کن، من تو چے گوشے، تو چشیں دکانے پکتا، من چاراں تئی دکان چلگا ئے، من لوٹاں دکانے پچ بکناں۔ ہما ڈول کہ ترا وتی واسطہ دوست بی، ہمے ڈول نصیحت بکن۔ اگاں تو زانے اے چیز توکا پائدہ ہستیں آئی واسطہ، بگوشے ہو بکن، اے چیز توکا پائدہ ہا۔ اگاں تو زانے اے چیز توکا نقصان ہے، بگوشے انا، اے چیز توکا نقصان، اے چیزا مکن، دروگ مہ بند سرئے۔ تو گوشے ہاں، منا دیتگے دکانے پچ کتا، نی لوٹی دکانے پچ کن، ہمدا منی گراکاں با۔ نی آیا رد دئے، اے جائز نہیں۔ اور روزیگ درا اللہ سبحانہ و تعالی سرا ایں۔ روزیگ دیوک اللہ ایں۔ ترا ہما ڈولا کہ شری سرا نصیحت کنگ لوٹیتیں، ہرچی کہ ترا وتی واسطہ دوست بی، ہئی ہمے ڈولا نصیحت بکن۔ و چارمی حق نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، "وإذا عطس فحمد الله فشمته"، وہدے کہ چشیتیں، چشگ، و حمد اللہ گوشی، گڑا تو بگوشی، "یرحمک اللہ"۔ اے منی دوستاں، آداب اسلام، اسلام آداب باید ما شما بزانیں۔ آ مردم کہ چشی باید بگوشی الحمدللہ۔ دیمے مردم باید آیا بگوشی یرحمک اللہ۔ جواب دیں یرحمک اللہ۔ آئی حق تی سرا ہمیشی وہدے کہ چشی تی الحمدللہ گوشتی تو بگوشی یرحمک اللہ۔ کہ اللہ رحم بکن تی سرا۔ پدا آ بایدیں جواب بدن، گوشتیں، "یہدیکم اللہ و یصلح بالکم۔" اے یک حقے آئی سرا۔ لیکن آئی چشے الحمدللہ نہ گوشتی، گڑا تو مگوشی یرحمک اللہ۔ آئی وتارا و محروم کو چا دعایا تئی۔ مسلمانی دعایا وتارا وت محروم کو۔ یکے ہمشیں کہ اللہ شکر نہ گے، نہ گوشتی الحمدللہ۔ دومی ہمشیں وتارا محروم کو، وتی برات مسلمان دعایا چی۔ تو مگوشے، اگاں آئی ءَ چش ات الحمدللہ نہ گوشتی، گڑا ترا یرحمک اللہ گوشگ نہ لوٹی، بلے تئی سرا ہمشی کہ تو آئی ءَ بسکارین بگوش گوں کہ ترا الحمدللہ گوشگ لوٹی۔ و پنچمی حق منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم فرمانیتے، "وإذا مرض فعده"، اگاں بیمار بیتیں برو آئی چارگا، مسلمانے تو زانت بیمارے، برو آئی چارگا۔ اسپتال داخلیں یا کہ لوگیں ترا حال رسے کہ بیماریں تو بایدیں برو آئی چارگا۔ خاص کر اگاں تئی نزیک ایں، تئی ہمسائگیں، تئی سنگتیں، نماز تئی گوما یکے مسیت نماز وانی جماعت، اگاں نزیکیں گڑا آئی حق مستریں، تو بایدیں آئی چارگا برو، اے آئی حق ایں تئی سرا۔ تو برو، آئی تسلی بدے، آئی دلبڈی بدے۔ بایدیں من گوشاں خاص کر طالب علم و عالم مدام برونت چیا، ما مدام بیمارانی چارگا وہدے کہ رویں اسپتال ءَ داخل ءَ، آ وتی نماز ءَ ترک دینت، وتی عبادتاں ترک دینت، وہدے کہ جستی کنے، گوشتے ہما پلیتاں، من نماز نہ ونتا۔ انا، نماز مدام وانگ لوٹیتیں۔ اگر مردم پلیتیں، آ دز نماز گت نہ کنت، پلیتی حالت بھی نماز وانگ لوٹی آئی ءَ۔ بایدیں ما برویں چیا باز مردم اے احکاماں نزاناں۔ تو آئی ءَ دلبڈی و تسلی بدے کہ اللہ ترا شفا دنتیں۔ اگاں آئی ءَ انچیں بیماری ءَ چیزاں تو آئی ءَ توبہ یاد بدے کہ اللہ رحمتی تی سرا، اللہ تی گناہاں بخشیتیں۔ اگاں آئی ءَ وش بی، تئی نندگ آئی کرا، تئی ہبر وش باں، دیرا نندے پرواہ نی۔ بلے تو زانے مردم گندی، اگاں دیم مردم تکلیف ایں، وش نہیں، بایدیں دیرا آئی کرا منندی۔ انچیں مردم رواں بیماران کرا دیوان کناں۔ کندگیں، چائے ورگیں، حلوہ ورگیں، اے کپتوکے نہیں، جائز نہیں۔ آ بیمار سرا، بیمار حالت تو بچار، تئی نندگ و پادایگ ہما ڈول ببان، چنچو ٹیماں بننداں و کدی ما ای کرا پاد بیاں۔ و ششمی حق آخرین کہ نبی صلی اللہ علیہ وسلم ذکر کتا، "وإذا مرض فعده، وإذا مات فاتبعه"۔ گوشتے اگاں میریتیں آئی جنازہ برو۔ اگاں میری مسلمان، آئی جنازہ بایدیں بروت مردم، آئی حقی تئی سرا، آ زندگی حق تا، ایرنا موتا رند بھی آئی حق ہستیں۔ آ میریتیں آئی جنازہ برو، جنازہ نماز آئی دفنا برو، اے یک حقے آئی سرا۔ و جنازہ نماز منی دوستاں سک باز ثوابے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتا آ مردم کہ جنازہ سرا نماز وانی، آئی قراط ثواب رسی۔ آ کہ روتیں دا کہ میت دفن کنگ بی بی، آئی دو قراط ثواب رسی۔ قراط زانے چیاں؟ مزنیں کوہے۔ مزنیں کوہی قد ترا ثواب رسیتیں تو وہدے کہ جنازہ نماز ورا وانے، جنازہ سرا۔ اگاں تو بروئے گوں دا کہ آئی دفن بکنا، ترا دو کوہ چشیں، بزاں دو کوہ قد ترا ثواب رسی، دو کوہ برابرا ترا ثواب رسیتیں۔ بایدیں اے چیزاں منی دوستاں ما بکنیں۔ میت ءَ وہدے کہ میت مو بایدیں ما ای جنازہ ءَ برویں۔ اے مزنیں ثواباں، ما رواں ای واسطہ دعا لوٹاں، جنازہ نماز واناں کہ اللہ ای سر رحم بکاں، اے ببخشیتیں، اے حقاں۔ اے منی دوستاں لہتے حق اتاں۔ یک مسلمان ءَ دومی مسلمان سرا چے حق ہستیں، اے من شمئے واسطہ پیش کتاں۔ اے حقاں بایدیں ما وت ما وتا ادا بکنیں۔ اے حقاں منی دوستاں، اشانی مقصد ہمشیں، اگاں ما اے حقاں، حقوقاں ادا بکنیں مسلمانانی، مئے دوستی گیشتر بیتیں مسلمانانی توکا، محبت گیشتر بیتیں و اللہ سبحانہ و تعالی درستیں مسلماناں تپاک بکنتیں۔ و باندا پدا ہمے ٹیما مئے انتظار بکنے، مئے شمئے ملاقات بیتیں اے مبارکیں ماہ ءَ۔ و شما اللہ میارے۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔